ضلع رپورٽر ڄام شورو موهن سفر سيوهاڻي سيوهڻ شهر ۾ جماعت اهل سنت سيوهڻ ۽ تحريڪ لبيڪ پاڪستان سيوهڻ تعلقه جن هڪ گڏيل جهاز چوڪ سيوهڻ کان ريلي ڪڍي وئي تفصيل موجب سيوهڻ ۾ جماعت اهل سنت سيوهڻ ۽ تحريڪ لبيڪ تعلقه سيوهڻ جن گڏجي هڪ شاندار ريلي ڪڍي وئي هن ريلي جي اڳواڻي مفتي سائين عبدالحليم چنا جن ڪرڻ فرمائي جڏهن ته هي ريلي ناموس رسالت جي سلسلي ۾ جهاز چوڪ سيوهڻ کان نڪتي. جيڪا سيوهڻ جي مختلف هنڌن جھڙوڪ پراڻو بس اسٽاپ سيوهڻ، ڌمال چوڪ سيوهڻ، مڪراني محلا سيوهڻ کان ٿيندي گولڊن گيٽ سهڻي حضرت لال شهباز قلندر رحمة الله عليه جي پراڻي علم پاڪ تي پهتي جتي حضرت قلندر لال شهباز جي درگاهه تي حاضري ڀري دعا گهري وئي جڏهن ته هن ريلي ۾ سيوهڻ شهر ۽ تعلقي سيوهڻ جي عاشقانه رسول هزارن جي تعداد ۾ شرڪت ڪئي جڏهن ته هن ريلي ۾ هاء اسڪول سيوهڻ جي سوين شاگردن به شرڪت ڪئي جڏهن ته هن ريلي ۾ اهل سنت و الجماعت جي علماء ڪرام ۽ تحريڪ لبيڪ پاڪستان پارٽي جي اڳواڻن تقريرون ڪري گستاخ رسول سنجراڻي ڪتي تي لعنتون وڌيون جڏهن ته هن ريلي ۾ لبيڪ لبيڪ يا رسول الله ۽ سردار جي آمد مرحبا جا نعرا پڻ لڳايا ويا. خط تاجدار نبوت خط تاجدار نبوت سنجراڻي ڪتي تي سنجراڻي ڪتي تي لبيڪ لبيڪ يا رسول الله لبيڪ اڳيان چوڪ تي هلي بيهاريو گاڏي کي ٿورو تي ۽ هتي مهرباني ڪري گاڏين وارن کي ٽريفڪ کي آهي ته مهرباني ڪري هاڻ هتي نه رڪشو اچي نه ڪار اچي انهن کي چند منٽ چند گهڙيون اسان جي ريلي جون اسان جا محترم قائدين سردار حافظ دوست محمد جتي به آهي مهرباني ڪري جلدي اچي. نحمده ونصلي ونسلم علي رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الحبيب الڪريم.